السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلاون tout le monde. مساء الخير على الجميع. نتمنى كاع تكونوا بخير وعلى خير. بون خوتي سي كلير، اون فا بارلي دو راني نتكلموا على الهزيمة، راني نتكلموا على l'humiliation. C'est une humiliation. الناس غادي يقولوا له l'humiliation. C'est une humiliation et je vais élaborer, c'est pas un souci. قبل ما نélaboro, je demanderai aux gens qui savent qu'ils ne partagent pas mes avis, qui le savent depuis très longtemps, de ne pas m'envoyer des messages sur ma page qui sont polis et à eux qui ne sont pas polis. Les captures d'écran, je sais les faire. Pour l'instant, قلت لكم حتى شهر سبتمبر باش نبدا حاجه اخرى. دروك راني نبقى كيما كنت هادي تقريبا 7 ولا 8 سنوات، يعني نجي نمد رأيي في شيء معين ونمشي، وراني نمد رأيي في كرة القدم. خوتي علمنا وتكلمنا ونددنا on a souligné qu'il y a beaucoup de choses qui ne sont pas normales. Lorsqu'on a parlé de l'effectif sélectionné, beaucoup de gens se sont manifestés les commentaires et les gens qui ont un parti pris et qui t'accusent de prendre parti. Alors que je prends parti avec le résultat, je prends parti avec l'équipe nationale. الوضع اللي وصلنا له الآن، ليبيا تجي تربحك في قسنطينة بلا كرام تاع الجوارة تاع الشامبيونات تاعك، باسكو علاش؟ Lorsqu'il y a eu les 25 joueurs, lorsqu'il y a eu la pré-liste تاع قريشي، راك نتفكروا باسكو هادو لي U23 ولي لوكو تشكيله شويه مختلفه، وهذا الشيء اللي خلاني tu joues avec tes U23 comme ça ils sont compétitifs. Les gens ils ont prétexté, ils ont argumenté باللي هذا احسن لاعبين، ومين يكونوا احسن لاعبين ça veut dire احسن لاعبين بالنسبه لهم سي لاعبين اللي طلعوا من دي دو، اللي ما عندناش معيار حقيقي تاع الفرق واللاعبين، باسكو tout est faussé. راني نعاود نقولها لكم، كلش مغشوش، ما يكونش عندك حكم منطقي. tu peux voir des joueurs dribbler faire des ce que vous voulez، مي كي يكون هناك بطولة تاع قسم أول وقسم ثاني نزيهة من كل النواحي، ما نتكلموش على البروفيسيوناليزم ولا الاماتوريزم، باسكو النزاهة تبين لك قيمة اللاعب، تبين لك وين وصل الفريق تاعك، وين وصلوا اللاعبين تاعك. داكور دونك باسكو يا لو بارادو يا ليكول، دونك سي نورمال كون رامين. سكتوا على بزاف صوالح، vous avez appuyé beaucoup de choses, vous avez donné des circonstances atténuantes. Prenons exemple خوتي، غادي نحطوا l'équipe nationale A، غادي نحطوا l'équipe nationale A لعبت مع ليبيا في قسنطينة وخسرنا 2-1. Les mêmes réactions que j'ai pu entendre il y a un peu de temps، غادي يقولوا لك humiliation وهذا شكون، وجيبوا لنا اللاعب المحلي، وجيبوا لنا هذيك، وجيبوا لنا هذيك، وجيبوا لنا هذيك. انا مانيش باغي نخلط، راني نقول لكم باللي النتيجه اللي تحصل عليها الفريق الوطني البارح ne reflète encore une fois que l'image de notre fédération, l'image de notre football, l'image تاع الصحافه تاعنا، تاع المحللين تاعنا، tout le monde le sait. Tout le monde le sait. Qassaman billah khouti, j'ai une vidéo que j'ai pas publiée parce qu'elle a été souvent dénoncée par les gens qui soutiennent le Haddaf, qui soutiennent Madjer, qui soutiennent. درتها انا وحاتم وبان اسبوع ولا قبل كاس افريقيا، كان المدرب اللي كان سكرورا. Et j'ai pu enlever ce qui peut être dénoncé، وخليت اقوال لي واقوال حاتم واقوال بان، ou ça, je vais la publier et vous allez écouter que احنا ماشي خبراء، احنا رانا نشوفوا كرة القدم. je viens de voir 2 matchs وغادي نشوف الماتش تاع
le Barça, le Classico, j'ai vu le début du match Manchester United, j'ai vu le match d'Arsenal, de Tottenham. Ça veut dire رانا نتفرجوا كرة قدم خوتي، رانا نتفرجوا، رانا نتبعوا كرة قدم دوبي تخي لونطون، رانا نعرفوا الفريق المحلي ورانا نعرفوا. على بالك البارحة في الليل بقيت نبكي انا وحاتم ونقول له ادري وش وما كانش، زافور وما كانش، سلاطني لي دو سلاطني كساسوا مراد ما كانش، دحماني تاع السيربي ما كانش، بن زرقاء حدو مولاي ما كانش، لاعبين محليين ما خارجينش من السونتر دو فورماسيون. لو سونتر دو فورماسيون il te prépare ولا l'académie elle te prépare des joueurs اللي من بعد انت تلعبهم وتنميهم، ولكن يكونوا عندك لاعبين. كانوا عندنا دي جوار تاكتيكمون تري تري فور، تكنيكمون كان كاين الخير، لي بورحليلي اي on avait ni son de formation ni de la FAF ni du Paradou ni celui d'Oran. انا مانيش باغي ندخل في le centre de formation de l'académie d'Oran qui envoie 5-6 joueurs par an au Paradou pour qu'ils les revendent à Boussaada et tout. مانيش باغي نهضر على هاد الصوالح. قلت لكم خوتي جميع المعلومات يمكن التحصل عليها، جميع المعلومات. كاين ناس هنا عندها معلومات، كاين ناس تشوف فيديو ما تعلقش، كاين ناس عندها معطيات mais elle peut pas revenir marche arrière. S'il faut dans quelques mois نتحي لزاتشي نتحي له نتكاليفو الكوب دو موند، نقول له بارك الله فيك خليت لنا جماعة لي زيميغري. ولكن في الوقت الحالي انا غير راضي على الفريق الوطني المحلي، انا غير راضي على هذه الفيدراليه، انا غير راضي على مردود اللاعبين، على اختيار لاعبين. et je suis pas du genre après une défaite de venir te dire بالعويدات برا الاخر ما يستاهلش الاخر ما، ولكن غادي نستعملوا لو لونغاج دي بوا اللي يستعملوه تقريبا نفس الشيء. Il y a beaucoup de joueurs qui ne méritent pas d'être sélectionnés في الابريل parce que les critères تاع la sélection دافع تاع منطقة تاع مدرب تاع رئيس تاع ما كانش دي كريتير تكنيك اللي باسكو كوم اتاكون tu as de meilleurs attaquants que بولاويدات في الشامبيونا. تكلمت على رحماني، تكلمت على شعال، قلت لكم سي با نورمال رحماني يلقى كلوب راه لقى السياسي يلعب شويه ومن بعد يعاود يستعيد المستوى تاعو وتعاود تجيبو. ما تجيبوش وهو الى انكيسي 100 بوت لاني باسي. نفس الشيء في شعال، غلطات شعال وهذيك رومبلاسون او ام سي ا tu le ramènes tu le mets pour l'après. Alors après راهم يقولوا لك سي لي ميور جوار، لو ميور جوار سي لو روندمون تاعو في ديك لا سيزون. لو ميور جوار ما يكتبوهالكش في النكوه وتبقى لك افي. لو ميور جوار سي احسن لاعبين اللي شفناهم. تكذب بالسطيف جابو pourquoi il n'est pas là, pourquoi le gardien de Stef n'est pas là, pourquoi سيدي شاوشي بيسكو كي تدافع واحد اللي يدافع لك على فرحات ويدافع لك باري اف سي باري اف سي يا 10 جور ولا اكثر شحال 10-12 جور لو باري اف سي joué au national. طيحوا غير administrativement Bastia parce que Bastia elle a été reléguée sportivement en D2 طاحت للبطولة القسم الثاني المحترف. مي ابري لو ستاتيو تاعها ما قدرتش تحافظ عليه، ما كانش لي غارونتي فينونسيير اكسيتيرا. شت en national. Il y a un club qui a été repêché. Et le club qui a été repêché, c'est un club amateur qui s'appelle le Paris FC. Farhat a marqué un but et a donné une passe décisive face à un club amateur. C'est comme si tu marquais des buts et te donnais des passes. Les matchs de préparation. L'MCL a gagné 4-0 face à une équipe d'un village. Donc c'est des préparations. Donc ما تقدرش تحكم انت على لاعبين في بطولة قسم الوطني الثاني فرنسي وفي بداية البطولة و avec des sparring partenaires. Le niveau de Farhat on le dénigre pas, on le connaît. أخلاق وتصرفات فرحات on les connaît, on le juge pas.
مستوى لاعبي الفريق الابريم اون لي كوني ماناش نحقروهم. مستوى البطوله المحليه واللاعبين المحل رانا نعرفوها ما راناش نضربوها. يا في ميور اشوازير. راني نسمع الناس لوزما هادي ربحت ليبيا. هاكا درتو جواره تاع لوزما باسكو الغايه هو انتصار والتأهل. الحاجه اللي تخليك انت ولا تساعدك على الانتصار تستعملها. maintenant il faut qu'on souligne beaucoup de trucs. ليبيا راهم في 6 سنين 7 سنين في قرة، ما عندهمش بطولة، ما عندهمش تحضيرات. وكاع كانت عندهم بطولة وتحضيرات ربحناهم بمغراوي. رانا نتبعو كرة القدم الجزائرية دوبوي اون طرونتين داني، باش ما نقولوش كتر، يقولك كنت صغير وكاع 30 سنة. نشوفوا مقابلات، نتنقلوا الملاعب، نشوفوا تصفيات وتصفيات وتصفيات ومهازل وربح وخسارة وتعادل. ليكيب دو ليبي جابوا مارادونا، جابوا فالدانو، ما داروش فوتبول في وقت القذافي الله يرحمه. جابوا باساريلا ما داروش نتائج. حطوا دراهم ودراهم وما داروش نتائج. l'Algérie est un pays de football. l'Algérie وكتاخد جوارة وتقتني بكل شفافية وتقتني لي ميور avec des critères قلت لكم نعاود نقولها لكم qui sont flous. Elle n'aurait jamais perdu face à la Libye. Ni parce que ما عندناش بريباراسيون. ليبيا ما عندهمش بريباراسيون صافي 6 سنين. دي جوار كي يقول لك جواره يعرفوا رواحهم كي يجوا زيو فيرمي. كي لا حول ولا قوة إلا بالله. On a été battu par une équipe ولا un pays qui ne vit pas chez lui. الفريق الوطني الليبي يتيم الوطن تاعو. الفريق الوطني الليبي يلعب في تونس ولا يلعب في مصر. الفرق الليبية تاع البطولة باقي 2 ولا 3. اتحاد ليبي منا ميتمين في تونس أيضا. فيدرالية تاع ليبيا فيدرالية فقيرة الآن. مدرب محلي ما عنده لا تجربة لا خبرة لا والو. سي ان اوسيان جوار كي ابري ليكيب. جا تغلب على مدرب تعطيه انت 60,000 اورو في الشهر، وجا عطاكم درس في كرة القدم، درس في الانضباط التكتيكي. انضباط تكتيكي ما خصهاش بريباراسيون. لا تكتيك يتلا دون لونترينور تو لابليك. ناس تايهين في الملعب. يمو غابيل من تهنا حنايا مع الزيمبابوي، ومن تهنا حنا مع التوانسة، من درنا غلطات. Vous avez traité des joueurs de ولاد فرنسا de حركة de toute façon. La deuxième mi-temps les spectateurs اللي كانوا قلال في قسنطينة راهم وصلوا لكم ميساج اللي وصلوه سان جويي الفريق الالف، واللي اي جمهور في الجزائر غادي يوصلها لكم اشاك فوا من يشوف لي زانترفيو اللي شفتهم ولي كيستيونمون تاع لي سوبورتر ا قسطنطين. راكم شفتوا المناصر يبغي النتيجه. مناصر قال لك كاين شحال من واحد ما يستاهلش، هذاك علاش هذاك علاش، هذا ماشي مدرب، هذا ماشي فريق. يا الناس اللي قلتوا لنا هادو احسن اللاعبين. Tu peux dominer une équipe, mais tu n'es pas préparé physiquement. Mais tu domines une équipe اللي انت l'équipe libyenne elle n'est pas forte خوتي، قسما بالله خوتي. سي ليكيب تاعهم ما عندهمش، عندهم 2 محترفين. راه ولا زعبيه ديجا من ليسبيرونس ولا ليبيا. L'équipe libyenne elle est très modeste. Donc te faire battre par une équipe très modeste chez toi avec la crème qui a été sélectionnée. انا ما يهمنيش. انا ما يهمنيش الناس راهي تقول لك الكراز لا مدان لا قدور لا بوعلام. قلت لكم lorsque il y a une vidéo qui date depuis de 4-5 mois وين قلت لكم باللي
كي تخسر فريق وطني جميع يتحمل الخسارة à des degrés différents. يعني la responsabilité elle est différente. Donc cette responsabilité incombe à la FAF, aux joueurs et les gens comme nous qui essayons de participer, essayons d'expliquer des fois, essayons de donner et d'accepter le point différent. من عند الناس اللي تبع لي فيديو تاعنا ولا تكومونتينا. l'honnêteté intellectuelle ناس صقاو عليها وناداو بها. قلت لكم خوتي واحد ما يتقلقش، يمكنش تساند واحد وهو مازال ما خدمش. يمكن tu condamnes quelqu'un qui est parti et tu es libre de le faire. mais ما تعطيش الميدالية لواحد قبل ما يطلع في البوديوم. La preuve, il y a des accidents de parcours. Et je suis sûr que le supporter maintenant algérien مع مختلف يعني كان اللي يجي مع زاتشي، كان اللي ضده، كان اللي يعطي الوقت، كان مع مختلف آرائكم. داكور. ما راش عندكم دروك شكوك في الفيدرالية، ما راش عندكم شكوك في اللاعبين، ما راش عندكم شكوك في المدرب، ما راش عندكم شكوك في مدان، ما راش عندكم شكوك باللي سي لارناك دو سياكل. والله اخوتي انا وكا جات عندي دروك نسيني لكم، وكا جا عندي ان افي بري، يعني ان افي جو فو لوغي دوني موا. والله العظيم جو سوي بيسيميست بالابريم والا. علاش؟ باسكو عندنا تجارب من قبل، عندنا تجارب باللي فريق جريح كاع ولا بغيت تداويه ça dépend du diamètre de la blessure, de la gravité de la blessure. Notre football était malade. Personne ne vous dit que le football algérien, Flair Raourawa, n'était pas malade. Il fallait garder ce qui était sain et essayer d'attaquer les chantiers qui étaient malades. Des gens sont venus avec des promesses, chat de balle, mais avec des promesses à gogo. هاك لي بروميس. مستدلين بتجارب في حي في فريق صغير، مستدلين بماضي كروي، مستدلين بتجربة مصرية ولا شيء. وحنا كنا نقولوا نو انا عندي 7-0 مع كينيا ولا مع تنزانيا و2-2 في تنزانيا، وعندي مشاكل في الدفاع، وعندي بطولة متواضعة ولا بطولة فيها لي ماتش فوندو اكسيتيرا. انا خصني بعداك نحافظ على انتصاراتي مع كينيا ومع هاد الصوالح، نحوس جيلابور اون بوليتيك اون باراليل. وهاد لا بوليتيك اون باراليل قبل كاع ما تبدا الفورماسيون، نقي الشامبيونا، نقي الناس، نقي البريزيدانات، نقي الجمهور، نقي الملاعب، نقي البروغراماسيون، نقي كلشي. حارب الرشوة، ما تبقاش تقضي عليها، حاربها، نقص منها، اعطي امثله، دخل واحد زوج للحبس. الشعارات غادي ندير والاخر حاشاكم موسخ، وكي نجي انا نخدم مع الموسخين نتبعوا هاد لو كريتير. سامحوني على المفردات. Si Raourawa était un dictateur, était un voleur, un corrompu, un fils du pouvoir, celui qui va le remplacer, il faut le juger avec les mêmes critères. ناس ما توافقنيش، يمكن ناس ما توافقنيش ولا تقول لك راك كثرتوا هذيك، سي با غراف. هاتوا برهانكم، دوني فوز ارغومون، وخطيني نتاع انا نطلع شاك جمعه نشوف البارادو، راك من نيتك نتايا، راكم من نيتكم. vous êtes sérieux? Vous voulez appliquer et considérer une équipe nationale comme la gestion d'une équipe nationale comme la gestion d'un petit club qui est en train de vendre jour après jour. راني نشوف، راني نتبع الهداف والكومبيتيسيون والبلاد والشباك، راني نتبع كاع لي جورنو، ندي واش ندي. و لا بلوبار سي دي ديشي، سي دي ديشي، سي دو كوبيي كولي كوتي انترناسيونال، اي كوتي ناسيونال سي القذف.
هاد اللاعبين شفتهم من بعد في لا كونفيرونس دو بريس، شفتهم ابري في دي انترفيو، شفت الكراز شرا يهضر. انا جا مدرب قلت لكم السيد كيما قال لي حاتم، قال لهم عندي اللوجيسيال باش ندرس لي زادفيرسير. سي فري يا با سوسي، يمكن عندك لوجيسيال تاع من 16 بلاص ل 20 بلاص، عندك لوجيسيال تاع دي دو، عندك لوجيسيال تاع غرناطة تاع ليفانتي تاع، هذا فريق وطني يا سي محمد. كيفاش هاد الفيدرالية يا خوتي مازال ما عينتش؟ ديرو بن شيخ اسيدي، ديرو بن شيخ، ديرو زخدود، ديرو. On n'a pas un entraîneur algérien qui... Il nous faut un entraîneur algérien pour... Mais ça vous avez pas trouvé؟ على بالكم علاش؟ وكيدير دا يزعف دا. يعني كاين جهات راهي معاه، جهات تفرض عليه، هو خدام مع جهات. هذه هي فيدرالية كرة القدم الجزائرية، يليق يكون فيها واحد ان هوم بواني. جو ندي با ان ديكتاتور، مي دي فوا الأوامر اللي تكون رجل قوي، ما يكونوش 10 ضعفاء مالغري عندهم العلم ولا الكفاءة ولا نصهم ولا ما كانش كاع ولا. توت فاسون قلت لكم لو فوتور نو الجيرا. Cette fédération-là n'a suggéré aucun début de dossier. ماشي حتى dossier. Début, traitement. Les déclarations, le porte-parole de cette fédération, parce que même أنا بديت ننغلي أنا. جيبوا لنا بيان من عند الفيدرالية، اعتذار من عند الفيدرالية، ولا ماشي humiliation. Vous allez attendre le match retour. Si vous vous qualifiez, c'est bon. Si vous qualifiez pas, c'est l'ancien bureau. On n'a pas eu le temps. On n'a pas eu le temps. Vous avez pas eu le temps. هذا لاعب محلي، راكم كنتو تقولوا لنا عوام وعوام باللي اللاعب المحلي في اي وقت تستنجد به وتلاعبوا. هذيك ما درتو مقابلات ودية، ما درتو اقتناء صحيح. Pourquoi vous nous ramenez les joueurs du Paradou? Le critère c'est les meilleurs joueurs de l'équipe du championnat D1. ما تروح لي البارادو، روح لي البليده، ولا روح لي واش حبيت. où sont les جابوا، où sont les بنتيبه، où sont les ناتاش. حرام عليكم، قسما بالله الحرام عليكم. واللي راهي تريتي هاد لي سوجي عدلو. شعل نا با جوي سيت سيزون، واللي يقول لك انا شعل الى جوي هاد لا سيزون وعنده ان روندمون ريغوليي، يجبد لي لي ستاب تاع سعال والمقابلات اللي يلعبها. انا راهم عندي قدامي هنا. رحماني ما يستن. رحماني est un bon gardien, il doit retrouver son niveau. شعال il a eu une expérience avec le U23، مي كان في الحراش واقف تعيطوا الناس راهم يعيطوا لها بالتليفون. هاو كي نقولوا غادي نهضروا هضرتكم. شكون اللي دار التشكيله الكراز؟ كنتو تقولوا منصوري ونغيز دارها راجيفاك، كنتو تقولوا منصوري ونغيز وراوا داروها الليكنز. شكون اللي دارها الكراز؟ ويخطب يقول لك je vous assure que personne ne s'est immiscé. on te croit. كيفاش انت عرفت هذوك الجواره؟ كيفاش انت؟ قال لهم لونترينور تاع بارادو تاع عاوني بعد الاسماء. دونك استدل بان كومباتريوت اللي قال له الجواره تاعي يديهم ملاح، هاون يلعبوا وما تستدلش بلي زونترينور تاعنا ولي زيكون تاعنا ولي جوار تاعنا اللي راكم تبلبلوا عليهم دوبي لا نوي ديتا. الفريق الوطني تاعنا وهاد الفيدراليه راهم رايحين اومور. اي كوم دي في اللايف، حنا كونطون كروز اون اريفو فون نزيدو نعاودو نحوسو نقدمو في الحيط كيف صدمنا رانا غير نطيحو في الحيوطه. اي لو مال نو في بليزير. الفريق الوطني تاعنا يليق يكون مكون قطايف. سي با باسكو لو فيس بريزيدون انا نقول لكم الصراحه، نيشان انا كاين واحدين هنا يقولها لكم دو نوت ماريير. moi je vous le dis que c'est pas normal. Maintenant vous allez me parler d'Abd Belaoui. ايوا سي ان نوت ديسيبليني كي ما يلعبش يطيح ويدبس في وسط الماتش وهذيك وهي رايحه. je dis que Abd Belaoui il est meilleur de ceux qui mais les 25 joueurs ou tous c'est les meilleurs.
Alors pourquoi critiquer Badran par rapport à Abdellaoui? Pourquoi critiquer? Maintenant, l'entraîneur, il ne fait pas jouer Ben Debka. L'équipe nationale a لعبت Ben Debka 30 secondes درتو حالة دارو حالة في لي بلاطو. راه Ben Debka حما روحه 60 مينوت. شريف الوزاني ما تلعباش. صافي دير من الاولى ما اختاريتش الجواره نيشان. كيفاش انت غادي تختار شكون اللي غادي يلعب ولا ما يلعبش؟ سي لوجيك. ما تعرفش تقتني اللاعبين، غادي ما تعرفش ماتنو لا تاكتيك لو فيزيك اي تو. راك مع ليبيا خويا ما عندهم لا شامبيون على هذيك. لا ليبيا سوني كو لا ليبي، سوني كو لا ليبي. مي لازم ربحتها تما ندخلو الجواره تاع لازم نربحوها. سي لو رول دو لا فيديراسيون. لو رول دو لا فيديراسيون قال لهم لونترينور البارح انا عندي الكراس، قال لهم انا عندي غير 2 ماتش. صافي دير انا خاطيني، انا كاع خاطيكم، كاع خاطيكم كاع. Vous avez été très très dur avec l'ancien bureau.